લે બાર બાર બાર, હા બાર. ڄار جي ڪا ٿي نه، نه قطعي نه، ۾ وٺندا ئي نه وڃو. ڇا پهچان هوندي آهي نه، هڪڙي پهچان هوندي آهي، هو نه آهي. ڇوڪرا سڀ رکيا آهن هتي، نه هي ڪا پهچان ئي نه آهي ڪنهن کي. اوا تون هڻ نه هن کي، هڻ، ها ٿورو هڻ. ڇا حال آ؟ خير خوش مزي ۾. طبيعت ٺيڪ آ؟ ٽائيٽ. ٻيو؟ ريٽ ڪهڙو آ هتي؟ ٻيو توکي مون کان علاوه ڪو سٺي ڪپڙن ۾ ڏسندو؟ نه سيٺ توهان آهيو؟ ها. حڪم ڪيو. ابراهيم نالو اٿو يا ابراهيم؟ جي ابراهيم آئون پاڻ آهيان. اعجاز ڇوڪرو آهي دوست مارو. جي. ابراهيم چئين پئي آهي سٺو جيڪو سو هتي ڪاٺ باٺي پهچان. ها. ڪاٺ جي گهڻي پهچان اٿئي معنيٰ ڪاٺ جي سمجهي هي سٺو هي خراب. ها اهو پاڻ ڪافي ٽيم کان هلايون پيا، ڏاڍو تجربو آهي پاکي هن جو. ها نه. ها ڪاٺ جي پاکي وڏي پهچان آهي وڏي. معنيٰ سمجهي سگهي ٿو هي ڪاٺ سٺو آهي هي خراب آهي. وڏي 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 پهچان آهي وڏي. حڪم ڪيو. گهڻي دياڙي گهڻي هوندي تنهنجي هتي؟ اصل دياڙي ته آئون پاڻ سيٺ آهيان. اچها. پر روزي مليو وڃي 1200-1300 روپيا ڊيلي. بس. سالا ڏکيو دور پيو هلي، 1200-1300 هلائي غريب ماڻهو. 1200-1300 روپيا ملندا. قدر نه آهي ماڻهن ۾ واقعي قدر پئسي جو نه آهي. صحيح آ پر غريب هاڻي حال سارو مڙڪو ٽيڪڙو. اڄ کان دياڙي آ تنهنجي 2500. ها؟ دياڙي تنهنجي اڄ کان 2500. 2500؟ ها 2500 آئون ڏيندس توکي دياڙي. ڪرڻو ڇا؟ ڪاٺ جي توکي ته پهچان آهي. ڏاڍي ڏاڍي ڪاٺ جي جيڪي پاکي پهچان آهي نه، هتي ٻيو ڪنهن کي به نه آهي. اڇا سٺي ۾ سٺو معنيٰ ايور گرين ڪاٺ معنيٰ اعليٰ ڪوالٽي وارو ڪٿي پاکي ملندو؟ ڏسو نه توهان کي سٺو ته پاڪستان ۾ ته توکي مشڪل ملي سگهي، دبئي ۾ توکي ملندو دبئي ۾. معنيٰ سٺي ۾ ڪاٺ معنيٰ اي ون ايور گرين. پيور ڪاٺ. پوء تون ائين ڪر سڀاڻي تون تنهنجا ڪپڙا ٻڌ تون نڪر دبئي. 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 هي ڪاٺ جيڪو آهي نه اها وڻ جيڪا ٿين ٿا هن ڪاٺ جا جيڪو سٺي ۾ تون چئين ٿو اهي وڻ سڀ اتان وڍائڻا آهن. آئون دبئي وڃان ڪاٺ وڍائي اتي وٺ. ها ان ۾ تنهنجي سال لڳي ٿو توکي 2 سال لڳن ٿا توکي 3 سال لڳن ٿا. ويندي اتي هوٽل رهائش کاڌو پيتو ماني ٽڪي هي هو سڀ تنهنجو معنيٰ اتي موجود هوندا. سائين پوء هتي منهنجا هي سسٽم هي ڪاروبار ٻيا. بند ڪري ڇڏ. هي توکي ڇا ٿا ڏين يار. هي تون بند ڪر. سائين ڪرڻو ڇا آهي ڪاٺ کي ڪرڻو ڇا آهي مسالا هڪڙو ته وڍائي ڪري هتي کڻي به آيو باقي ان ڪاٺ جو ڪرڻو ڪچن وغيره ٺاراهڻو آهي ڇا ڪمرو ٺاراهڻو آهي ڪاٺ جو ڪرڻو ڪجهه آهي. غريباڻي سوچ غريباڻي سوچ غريب ماڻهو غريباڻي سوچ ٿورو وڏو سوچ اعليٰ. هي تون ڪاٺ وڍائي جڏهن توکي سمجهين ٿو 3 سالن ۾ ڪم فائنل ٿي ويو سڄو ڪاٺ هن ملڪ مان اهو نڪري ويو آهي ڪاٺ کڻي ايندي ماري بنگلي تي. اچا بنگلي تي. بنگلي تي تنهنجي ڏينهن جي ديهاڙي جيڪي به ٿيندي آئون ڏيندوس تنهنجي ٽڪيٽون تنهنجا مسئلا تنهنجا مسائل تنهنجا پويان ٻچا آهن بيمار ٿا ٿين مرن ٿا جڙن ٿا سڀ مون تي ٺيڪ آهي ڪاٺ کڻي تون آڻيندو ماري بنگلي تي. صحيح. جي نه مولا آئون صبح مان ناشتو ڪري ائين ٻاهر نڪرندس ٻاهر نڪري در کان ٻاهر نڪرندس توکي چوندس ابو تون مونکي چوندين جي سائين توکي چوندس ابو تون ڇا چوندين جي سائين جي سائين آئون چوندس هي جيڪو ڪاٺ تو آندو آهي هن مان تيلي بنائي ڏند ۾ ٿو هڻان پئسو پئسي جي مستي. معنيٰ آئون هتان کان پنهنجا هي ڪاروبار ٻيا ڇڏي وڃان دبئي ڪاٺ وڍائي اچان هتي کڻي اچان پوء تون مون کي چئين ابو آئون چوان جي سائين تون چئين تيلي پٽ ته ڏندن ۾ هڻان. ها ته بس ائين ان مان تيلي توکي ٺاهڻي آهي. نه هتي توکي اهي تيليون ڪونه ٿيون ملن. هتي واريون وڏا ماڻهو آهيون ان مان جراثيم لڳي پئي پو هتي واري ڪاٺي ڪاٺي ناهي ڪاٺي جي پهچان ناهي انهي ماڻهن کي. تون جيڪي دبئي ويندين دبئي مان جيڪي ڪاٺيون آڻيندين نه ان ۾ ڪاٺي خبر پئي نه ڪو امير ماڻهو پيو ڪاٺي هڻي ڏندن ۾ هلندو ٿي. ها؟ هلندو ٿي. ڇا مطلب؟ اها هلندو ٿي ميٽر شاٽ نه ڪر، آئون تو لاء ڪاٺ وڍي ڏيان ته توکي تيليون اچي هڻڻ نظر. ها ته بنهه صبح مان جي آئون نڪران ناشتو ڪري آئون چوان ابو تون چئين جي سائين، آئون چوان بنهه ڪاٺي هڻان ڏندن ۾. اٿ ها اٿ. وري ٻن پيرن جو جيڪو آئون کائي اوگرائي وڏي ڪري نڪران نه چوان ابو تون چئين جي سائين، آئون چوان وري به بنهه ڪاٺي. ٻن پيرن جي الڳ هوندي، رات جي الڳ هوندي، صبح واري ناشتي جي ٽي ڪاٺيون تو هيڏي. اٿ 2500 ڏهاڙي. توکي چوان ٿو اٿ اٿ. 2500 ڏهاڙي. اي ڇوڙا هٿوڙي کڻ هٿوڙي کڻ جلدي وڃي ٿو وڃ. پوء 2500 ڏهاڙي ٻياڙي ڪون ٿي کپي. وڃي ڪون ٿو. اي هٿوڙي کڻي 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 کڻي. ماڻهن کي اوهان جي اوهين غريب آهيو نه غريب آهيو نه غريب ئي. اي کڻي چل جلدي کڻي جلدي کڻي. مسڪين لڳي ئي مسڪين منهن مان ئي تون مسڪين پيو لڳين. اي هي لٺ کڻ. توکي اوقات ڪونهي تنهنجي. اي هي تمر جي لٺ کڻ تمر جي لٺ کڻ. معنيٰ تون هاڻي ائين پيو ڪڏي. تيليون هتان وڃان دبئي تو لاء ڪاٺ پٽي ڏيان تون تيليون آڻي. معنيٰ واندا آهيون اسين.